مزید ویڈیوز اور اپڈیٹس کے لیے علامہ قاری محمد رمضان سعیدی آفیشیل چینل سبسکرائب کریں اور بیل آئیکن کو کلک کریں. شکریہ. سونے پاک عمر دا دور ہے، بندے لڑنے جھگڑتے نبی سائی کول آئے نا، ایک مسلمان بھی ہے، ایک یہودی بھی ہے، بناسپتی مسلمان، بناسپتی اللہ نبی نے کول چھڑا آئے، رسول اللہ دے کول آئے، حضور نے دوہاں کی سوئی ہے منہ کو لے کے حضور فیصلہ نہیں کیتا، میرٹ کے فیصلہ کیتے آپ نے فرمایا او یہودی تو حق دے سچا ہے، میں اللہ دے نبی تیرے حق کے فیصلہ پیا کرنا، اندر دلو دے بے ایمان دے پھیڑا جو ہانا انہیں منہ پھیڑا کیتے تے پیچھے ہٹ دے مکھے میں تری دیے یہ دمہ نکل کے دے او یہودیا، میں فیصلہ حضرت عمر سے کر کرے سا، میں فیصلہ حضرت عمر پاک کر کرے سا، اب یہودی ہی نہ انہیں کیا کیا نہ کہا دار سن تو بے شک رسول اللہ کا کلمہ پڑھتے میں تیرے نبی دی نبوت ایمان نہیں گھنایا اتنا تو عمر کو نہیں جاندا جتنا میں یہودی عمر جاندا، اے شوقی میں ٹھکرا دے، اے شوقی میں ٹھکر دے، چلنا حضرت عمر سنگ دے دروازے تے آ گئے، سنیا تشریف جی نو آ گئے، کیویں آئے ہو سیاں؟ اللہ دے نبی فیصلہ کیتے میرے حق دے اندر، اے تہاڈا جڑا کرے نا تہاڈا نہیں سمجھ، ایک کلمہ پڑھ دیا وال فیصلہ میرے حق وچ ہو گئے، تیرا فیصلہ تے نبی دے حق وچ، نبی نے تیرے حق وچ کر دی تو تو کیوں آیا؟ اچھا میں کیوں آیا؟ عمر اپنے کول پوچھو نا میرے کو تو نے کول کیوں بھیجا ہے؟ جناب حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے فرمایا کیویں عمر جی فیصلہ دے اللہ دے نبی جی کر دیتے میرے کو تھوڑا فیصلہ کاڑا پسند ہے، اچھا میرا فیصلہ پسند ہے کہ چیز سے کٹ کھاڑا تلوار چاہتی رکھ کے مارے میں تڑاپ دیا بات یہ سرڑی اوڑ کو کہیں بھی آئی جناب حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے بٹھڑے اور شیر دی نام کرت کے فرمائے فرمایا نے منافقو جو اللہ دے نبی دے فیصلے کو قبول نہ کرے پسند نہ کرے میں عمر دے فیصلے کو پسند کرے میں عمر دی تلوار فیصلہ کر سکتی ہے پر میں عمر دی زبان فیصلہ نہیں کر سکتی، سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، شان صحابہ، شان مصطفیٰ، مقتول دے مدعی دھڑک دے دھڑک دے آگے سونے تھا کو کسان چاہیے عمر سے قتل کر دیتے فرمایا بھائی میرا عمر قتل کی کرے جی اسے فرمایا میرا عمر کی میں کہیں کو ناجائز قتل نہیں کرے نہ تو دے صوفی کی حرکت کی تھی، سبحان اللہ، سبحان اللہ، عمر سے تلویج کیا کہ سارا حال مختصر اللہ فرمایا جبرائیل قرآن گرمن میں رب دا فیصلہ سناوا جڑا مقتول ہے بے ایمان ہے مسلمان ہے بس قرآن سناوا چاہے سبحان اللہ ہولے ہولے زور لاؤ سبحان اللہ نہ میں تو کوئی بندا پاکستان ہے نہیں پوری دنیا دے لاکھ ڈاؤن ہے سبحان اللہ تے لاکھ ڈاؤن لگو ہے سبحان اللہ اپ نے رسول اللہ ہاتھ ہلا کے اپ سبحان اللہ نبی دے غلام اٹھ ہاتھ ہلا کے اپ سبحان اللہ مصطفی سبحان اللہ مصطفی خان سبحان اللہ فرمایا بسم اللہ الرحمن الرحیم فلا ربک لا یؤمنون حتى یحکموک فیما شجر بینهم ثم لا یجدوا فی انفسهم حرجا مما قضیت ویسلموا اللہ فرمائے جتنا بھی عبادت کیتے لا یومنون بے ایمان
ایمان کہن سے کیوں؟ فرمایا سیاں حتی یحکیموں کا، جب تک تو دے ہر فیصلے کو دلوں قبول نہ کرن، پسند نہ کرن، بھامیں عابد تھے بھامیں علامہ ہے، کلی ایماندار ہو سکتا نہیں۔ لہذا قرآن نے ثابت کیتا ایمان ہے ہو چیزنا، اللہ دے محبوب دے ہر فیصلے کو دلوں پسند کرے، اللہ دے نبی دے فیصلے کو قبول کرے، پسند بھی کرے تے قبول بھی کرے، اے ہے ایمان۔ جے کر حضور دے فیصلے کو پسند ہی نہیں کرے نہ قبول ہی نہیں کرے، نہ اپنی من مانی کرے، خوشی وچ تے غمی وچ لین دین دے اندر ہر معاملات دے اندر اپنی من مانی منواوے، اپنی کرے، غلام وہ ہے ایماندار وہ ہے جو حضور دے ہر فیصلے کو قبول ہی کرے تے پسند۔ سبحان اللہ سبحان اللہ۔ سجنا ذرا سننا، خالق کائنات نے فرمایا میرے سونے سبحان اللہ 23 سال تبلیغ فرمائی ہے، 13 سال مکہ المکرمہ دے اندر، 10 سال مدینہ المنورہ دے اندر، سبحان اللہ سبحان اللہ، سونے بڑی بڑی تکلیف برداشت کیتے ہوئے، لوگ تے رستے دے کنڈے وچھنے، لیکن بد دعا نہیں دعا کر چھوڑیے وے، پر سونے جے 23 سال تبلیغ فرمائیے وے، میں اللہ حکم پیا دے نہیں دا سیلا منگو، مولا کے دے کلو منگا، کیا منگاؤ؟ لال تے ہیرے تے موتی تے جواہرات منگاؤ، سونے تے چاندی تے پہاڑ منگاؤ، اللہ فرمائے میرا محبوب آؤ، جڑی امت کو 23 سال تبلیغ فرمائی، آپ دی نبوت والی زبان دو امت دی ہدایت واسطے جڑا ایک جملہ بھی جاری تھے، امت دی ہدایت واسطے جڑا ایک جملہ بھی ارشاد فرمائے وے، ساری کائنات دے خزانے کٹھے تھی بنیے، اون جملے دی والی قیمت پوری نہیں ہو سکتی، مولا کیا منگا؟ اے اللہ نے فرمایا سونے 23 سال تبلیغ کیتی ہے، میں اللہ کو منگو، میں کریم رب کو منگو، میں غنی رب کو منگو، اللہ نے فرمایا سونے رب فرمایا اپنی امت کو منگو، امت کو منگو، اللہ سنیا امت دے دا ہما قسم دے لوگ فرمایا نہیں بے ایمان کو نہیں منگنا، کہ یہودی دے نصرانی کو نہیں منگنا، جنہاں دے دل وچ عشق مصطفی، محبت مصطفی، ادب مصطفی، احترام مصطفی، انہاں دے کو منگو، مولا کیا منگا؟ اللہ فرمایا اج اپنی مرضی نال نہ منگو، جڑی شے دے منگن دا میں رب حکم دیواں او منگو۔ سبحان اللہ اللہ سے حکم دتے مدینے والے محبوب نے منگے تے جڑا کچھ منگے نے رب قرآن وچ دسائے، سبحان اللہ، سنا چا سبحان اللہ، گالو ہے تھوڑا زیادہ ہی اللہ کے اپ تے سبحان اللہ، کلبیا نا دریا جناب دی پل تک دم خوشتیا والا اگلا پنج میں اپ گزار گیا اپ تے سبحان اللہ۔ ایمان والو ذرا سنو، اللہ نے قرآن کریم دے اندر فرمائے کیا؟ فرمایا بسم اللہ الرحمن الرحیم، کریم نے فرمائے اے میرے حبیب لبیب، اے میرا سونا محبوبا، اپنی نبوت والی زبان دے نال فرما دیو، میں اللہ دے نبی نے، میں رسول اللہ نے جڑی 23 سال تبلیغ کیتی ہے، اینا کوئی سلا نہیں منگدا، اینی کوئی قیمت نہیں منگدا، اینی کوئی اجرت نہیں منگدا، ہاں منگدا تو کیا منگدا، الا المودت فی القربا، حضور محبت نہیں منگی، اللہ فرمائے سونے منگ کیڑی شے منگنی ہے؟ فرمایا محبت نہیں مودت منگنی ہے، محبت نہیں مودت، سجنا محبت دی حد ہے، مودت دی حد کہنی، جانور موجود ہیں، کمے موجود ہیں، باقی پلنگ موجود ہیں، یہ جی چیزاں ہیں، انہاں کو پانی دے نال محبت ہے، پانی دے وچ تو زندہ
نکل پانی تو بہر نکلا میں دول بھی دینا لیکن ایک جانور ایسا ہے جے کو مچھلی آمیں آئے اللہ دی قسم کو پانی نال محبت نہیں ایکو پانی دینا موعدت ہے پانی کو جدا تھائی نہیں جد نکلی نہیں اندی نسانی میں ہے جڑا حقیقی مومن ہے رسول اللہ کا غلام ہے جی میں مچھلی بغیر پانی دے دیندار نہیں رہ سکتی اینے مومن بھی نبی دی آل اولاد دی محبت دے مبتد دے بغیر دنیا دے دیندار رہ سکتا اگلا جملہ سنو عرض کرنا چاہنا سودا دا اندر دا ہے علماء دی مجھے سودا دا اندر دا ہے کوئی محبت مودت دا درخت کے بندہ لڑے دے گھنے پتے دے گھنے ساوا یا پیلا ہے کی ہو جی ہے کہیں کو محبت مودت نظر آئی ہے نہیں سجنوں ذرا سنو سودا لڑدا ہے سونے پاک نبی صلی اللہ علیہ والہ وسلم اپنے غلاماں دے اندر تشریف فرمائیں سنو سجنوں اپنے غلاماں دے اندر تشریف فرمائیں صحابہ کرام بھی تشریف فرمائیں میرے پاک نبی نے فرمایا اے میرے غلامو وفادارو جانسارو جی یا رسول اللہ ہے ابھی قومی فدا کا ماں باپ قربان تھی وے اولاد قربان تھی وے جن جان قربان تھی وے ارشاد فرمایا کو میرے والے پاسے توجہ رہے تاکہ یہ سلسلہ ٹوٹے نہ کڑی ٹوٹے نہ سونے پاک نبی نے فرمایا اے صحابہ فتنے دا دور آندا پے سبحان اللہ مومن دے منافق دا پتہ نہ لگسی صادق دے کذاب دا پتہ نہ لگسی ایڈو بھی داڑھی ہو سی بے پاسو بھی داڑھی ہو سی ایڈو بھی نماز سن اڈو بھی نماز سن ایڈو بھی روزہ سی بے پاسو بھی روزہ ہو سی سارے دے سارے اعمال دے اندر برابر ہو سن لیکن اندر دے پھیڑے ہو سن سونے سا کو کیویں پتہ لگسی ایمان والو ذرا سنو سونے پاک نبی صلی اللہ تعالی علیہ والہ وسلم نے ارشاد فرمایا اے میرے صحابہ آو میں تو کوئی ایمان دی پرکھ دا آلہ دیواں ایمان دی جانچ پڑتال دا آلہ دیواں جے کو پرکھنا ہوئے جن دی جانچ پڑتال کرنی ہوئے آیا کہ دے دل دے اندر ایمان ہے یا نہ اللہ دی قسم صحابہ دا کیتا ہر مسلمان دا کیتا ہے تاکہ امت رہے ساری کائنات ختم ہو سکتی ہے جناب رسول اللہ نے نبوت والی زبان جو نکلے ہوئے الفاظ کریں جھوٹے نہیں ہو سکتے یا رسول اللہ حق چاہیے حیدری شان مصطفی شان اہل بیت زندہ باد ایمان والو ذرا سنو میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا صحابہ جی یا رسول اللہ آو میں تب ایمان دی پرکھ ڈالا دینا سنو سمجھو اللہ دے حبیب لبیب دا فرمان پیش کیا کرے نا سوئے پاک نبی نے فرمایا جے کو دیکھنا ہوئے